آپ بنائے الا اللہ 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 چودہ نور آپ بنائے الا اللہ چاگ دے روائے اور کرے میں ہن سنندا پیا منبر میرے پاس طریقہ ہے پورا پڑھ سا 14 نور آپ بنائے الا اللہ سر جی ایک بندہ ہے جنہاں سائیں ظہور اس حمد پڑھیے اللہ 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 اس کی تین بیر دیا گلا میں کرے سا اندر دیا گلا چودہ نور آپ بنائے اللہ چودہ جاگتے دسی اللہ اللہ میرے نال نال آکھو اپنی آواز چیک کرو مت وچ کوئی سریلا نکل پوے اللہ دا نام چا لو اج موقع ہی وے اج میں قدرتی اللہ اللہ کرن دا کھڑا کر لو کر لو لالے اللہ تعالیٰ تراضی ہو سی پیر دی ٹھوکر مارے کمبے اذن اللہ پیر دی ٹھوکر مارے کمبے اذن اللہ مردے اٹھ کے آخر اللہ ہو اللہ آخو اللہ صرف مخدوم نہ آخر باقی تا آخو مخدوم دے اپنے رابطے وکھرے تسا آخ لو مولوی کیوں جان کے بن میں دے جھلا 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 دن بھولے کو اللہ ہے کہنا جڑا اللہ ہے کہ تمہوں کرے او کافر انہیں گا لینا لیکن میری گل سنائے مولوی کیوں جان کے بن میں دے جھلا اللہ نالن چودہ اللہ نہیں کلا آواز چیک کر لو اللہ اللہ شاہ جی پولیس تو یاک چاہ بال آوے سنی بال بیدہ نکتہ حیدر صفدہ رہی واللہ میرا آجت روا بالا دولا ہاتھ بلا
بند کر کے سب حلالی ہونے کا کمپیا کریندا ہے جڑا علی والے دے گھر جمی ہویا ہے بے دا نقطہ حیدر صفدر ہی واللہ جے علی نال غیر چھڈ دے بسم اللہ بیدا نکتا حیدر صفدر ہی واللہ جے علی نال ویر چھڈ دے بسم اللہ اللہ هو اللہ هو سارے اللہ مباس دے لگ جاوین تا جھک دے نہیں اگلی گل سنے اللہ مباس دے لگ جاوین تا جھک دے نہیں المال گھر اللہ تو لک دے نہیں سارے بولو فرکو حلو حلو آنکھو آخری آنکھو چاہ